السلام عليكم ورحمة الله وبركاته. مرحبا بكم في لاشين زيكزون. دونك في هاد دونك البلاي ليست ان شاء الله on va faire donc les chapitres suivantes على بديت لو موديل de base de données. donc كيما تشوفوا معنا premier chapitre ان شاء الله غتكون introduction générale. deuxième c'est le modèle entité association اللي تنكتبوا باختصار UA entité association. Troisième chapitre, modèle relationnel. Et après sa présentation des données. Et finalement, l'algèbre relationnelle. Donc voilà, les dieux. Donc on va commencer avec la première chapitre. On va découvrir Alash, avec des bases de données. C'est quoi l'intérêt des bases de données ou l'importance d'y. Donc voilà. Donc chapitre 1, introduction générale. Donc on va découvrir ce chapitre, Inch'Allah, des notions intuitives, l'objectif et avantage des SGBD. SGBD est un système de gestion de base de données. On va découvrir des architectures, notions de modélisation des données, et ainsi de suite. En tout cas, je vois l'essentiel, c'est pas donc les détails théoriques. Donc je vois l'essentiel اللي بغى يشوف دونك يتعمق عاوتاني ولا بغى يكمل في هاد لو دومين ديال انفورماتيك باغ اكزومبل. دونك تما كيقدر انه يمشي راه عطا الله لي سورس في الانترنت. دونك غيلقى دونك بيان سور غيلقى دونك de plus d'informations détaillées sur هاد لي سوجي اللي متعمقين. voilà. Donc c'est parce qu'il y a des gens qui diront MIP et ainsi de suite. Donc après physique par exemple, là il va faire mathématiques. Donc je pense l'essentiel c'est de يعرف القشرة الأفقية ما يعرفش داكشي اللي تحت. donc en détail. donc كما شفنا toujours la première chose, le premier point de le cours, c'est des notions intuitives. Donc les notions intuitives, base de données, une base de données. Donc كما تنقولوا base de données إلا بغينا نترجموها بالعربية غنلقاو قاعدة بيانات. قاعدة البيانات بحال شي قاعدة عسكرية. دونك الا مشيتي للقاعده العسكريه اش غتلقى تما؟ غتلقى العسكر. دونك بالنسبه للقاعده ديال البيانات غتمشي غتلقى البيانات لي دوني زعما لي انفورماسيون. دونك هنا ensemble التعريف ديال en français c'est un ensemble structuré de données apparentées qui modélise un univers réel. دونك هنا هي نقولوا سي كوا باز دوني هي واحد لونسومبل ستركتور، سيتادير واحد المجموعه ديال البيانات اللي عندهم واحد لا ستركتور، سيتادير واحد البنيه محدده ابارونتي يعني تيكون داكشي بون لو ليان تيكون هذوك لي ستركتور اللي هي اونتر او، تكون علاقه ما بين هذوك البيانات. Donc, c'est un ensemble de structures de données apparentées qui modélisent un univers réel. Un univers réel. Il y a مجموعة من البيانات اللي مرتبطة بيناتها و دونك تتموديليزي لينا واحد لو كونتكست ريال ولا واحد لونيفير ريال. باغ اكزومبل لافاك مثلا، لافاك ولا لونيفرسيتي ممكن نمشيو ونقلبوا على البيانات اللي غنلقاو تما. غنلقاو البيانات نتاع واحد ليتوديون باغ اكزومبل ليتوديون غتلقى لو نوم سي ان او، غتلقى البرينوم، غتلقى لي نوت، بزاف د الحوايج. تمشي عاوتاني البروفيسور غتلقاه هو راه عنده واش من ديبارتمون فاش كاين السميه ديالو ainsi de suite. دونك تمشي عاوتاني لهادي l'administration. Donc ce sont des informations ou des données structurées عندهم واحد structure. donc تاي موديليزيو لونيفير ان univers réel. هذاك لونيفير ريال هو واحد الوسط ولا واحد لونتربريز في لو موند ريال. دونك ممكن تكون انتربريز، ممكن تكون واحد سوسيتي ولا واحد ادمينستراسيون. فوالا.
Donc une base de données est faite pour enregistrer des faits, des opérations au sein d'un organisme. Donc l'organisme كما قلنا هذا l'univers réel هو l'organisme, c'est-à-dire administration, banque, université, hôpital et ainsi de suite. أي حاجة donc فيها des informations donc ممكن نموديليزيوها. Donc voilà. Euh, donc بالنسبة للباز دوني راه donc il fit pour enregistrer des faits, des opérations au sein d'un organisme. donc يعني داكشي اللي تيتدار في واحد l'organisme غنبقاو نستوكيوه. باغ اكزومبل بالنسبة للبنك الا جبتي شوية الفلوس دونك نستوكيو شحال جبتي في هاد لا دات في ان تيل دات باغ اكزومبل. الا دونك ديبوزيتي لارجون في الكونت ديالك غنقولوا راه انك حطيتي ان سوم دارجون ان تيل سوم دارجون في هاد الدات الفلانيه. لونيفرسيتي مثلا لي نوت ديالك نبقاو نحطوا لي نوت شحال جبتي في هاد سميتو في هاد لو موديل اي انسي دو سويت. دونك وممكن نمسحو عاوتاني ملي مثلا تسحب الباك ديالك ممكن نمشيو نمسحو دوك لي زانفورماسيون ديالك باسكو صافي مشيتي شديتي رولفي د نوت ديالك شديتي دونك الديبلوم صافي تنمشيو للباز دوني تنمسحو داكشي كامل. دونك هاد سوبريمي راه داخله في لي زوبيراسيون. دونك فوالا. Les bases de données ont une place essentielle dans l'informatique, bien sûr. Donc, les bases de données, là, il appartient le domaine informatique. Donc, voilà, deuxième partie suivante. Système de gestion de base de données. Comme je l'ai dit déjà, c'est un SGBD. Donc, تسميو SGBD, système de gestion de base de données. يعني واحد السيستم اللي غيعاوننا نبقاو نخدمو بلي باز دوني. يعني دونك جيستيون هي تدبير قاعدة البيانات. نظام تدبير نظام تدبير قاعدة البيانات. فوالا. database management system بالانجلي database management system DBMS. دونك اللي عنده مع الانجلي غيلقى دي زانفورماسيون سور سا. دونك خاصو يقلب كوم سا database management system. Voilà. Le système est donc système qui permet de gérer une base de données partagée par plusieurs utilisateurs simultanément. Donc les bases de données اللي غيكونوا عندك مثلا غتستعمل واحد السيرفر pour stocker هذوك les bases de données ولا pour accéder aux bases de données. Donc ممكن accéder لهذيك base de données à partir d'un ensemble d'utilisateurs. Donc ماشي غير واحد utilisateur اللي غيبقى accéder للباز de données بزاف. Par exemple عندنا اكزامبل فيسبوك مثلا واحد utilisateur. Donc par exemple بالنسبه plusieurs utilisateurs par exemple فيسبوك عندك فيسبوك عندك الفيسبوك راه عندهم واحد ان باز دوني تري لارج. دونك الا دخلتي مثلا لواحد الجروب دونك هذيك الباز دوني الخاصه بديك الجروب راه دوك لي ممبر كاملين ممكن يشوفوا ديك لي بوست اللي كاينين في ديك الجروب يشوفوا لي كومونتير et ainsi de suite. donc يعني راه partagé par plusieurs utilisateurs simultanément. donc يعني انا في لو ميم طون انا نقدر نشوف داكشي وصاحبي يشوفو حتى هو. دونك داكشي هذه هي partagé par plusieurs utilisateurs simultanément يعني في نفس الوقت ممكن نشوفو داكشي. فوالا. دونك نديرو اخر بوين في هذا الفيديو دي فيشي او باز دو دوني. دونك افون قبل ما يكونوا لي باز دو دوني كانوا كيتخدموا بلي فيشي. ممكن انك تخدم بلي فيشي حتى دابا الا كانت عندك شي حاجه صغيره ماشي زعما ما تستلزمش انك تخدم بالباز دوني. بون علاش ما بقيناش نخدموا افيك دي فيشي سي كوا لو بروبليم وعلاش مشينا وبدينا نخدموا افيك دي باز دو دوني. Bon, maintenant séparation des données et des programmes. Donc séparation des données. Le premier objectif علاش نستخدموا les fichiers ou les bases de données, c'est pour séparer les données et les programmes. Donc بالنسبه للناس اللي يقراو البروغراماسيون ملي تخدم راه داك لو بروغرام ديالك هذوك لي فاريابل دونك راه يلستوك دي دوني خصك تبقى تعطيه لي دوني باش تعمر داك الطابلو دير له دي زوبيراسيون مثلا دير له لو تري تدير له دوك لي زوبيراسيون الاخرين. دونك بالنسبه لسا دونك باش ما نبقاوش نستوكيو تو لي زانفورماسيون في هذاك لي بروغرام
اون بي لي ستوكي في واحد البارتي اخرى ونبقاو غير نجبدوهم ونخدمو نديرو بهم الخدمه وصافي دونك سي فيني. Donc, c'est quoi la première solution pour séparer les données avec les programmes? C'est d'utiliser les fichiers. Les fichiers, ce sont des données. Les données des fichiers sont décrites dans les programmes. Donc, بالنسبة للناس كما قلت لكم ديجا الناس اللي تيديروا بون ميب راه غيقراو دابا في الماب سميتو في هذه في اس4 غيقراو دي فيشي جيستيون دي فيشي بالنسبه سميتو avec le langage C par exemple. Donc هادو ce sont des fichiers زعما الفيشي واحد الملف كاين في سميتو في votre ordinateur تستوكي فيه دي زانفورماسيون بحال داك الفيشي نوت باد مثلا دير نوفو فيشي في نوت باد وتستوكي فيه دي زانفورماسيون. دونك ها لي دوني دي فيشي سون ديكريت دون لي بروغرام. دونك هاد لي دوني اللي غتحط هنا راه لا ديسكريبسيون ديالهم راه كاين في سميتو في ان بروغرام باسكو مثلا انا واحد الطابلو مثلا غنعمرو هنا دونك غنعمرو علامه اوكي ندير لي زوبيراسيون عليه ملي نسالي ما غنديرش دونك retourne زيرو في لا فان ديال مون بروغرام. دونك افون دو فير retourne زيرو نسالي ديك لا فونكسيون ما اش غندير غنستوكو ديك لي زانفورماسيون غنحطهم سميتو في واحد الفيشي. هذاك الفيشي نسميوه مثلا طابلو. دونك ستوكي ديك لي زانفورماسيون اللي تخييت. دونك هاد لي دوني راه سون ديكري دونك ديكريت دون لي بروغرام. دونك ديك البروغرام هو اللي تيقول لي حيت هو اللي خدام بداك الفيشي صافي راه سي طان طابلو. دونك وممكن انكور نستعملو لي باز دو دوني بور سيباري لي دوني اي لي بروغرام. دونك هذه هي اللي تستعمل في لي زابليكاسيون ديال بورطابل في لي زابليكاسيون ديال سميتو ديال الويب سيتادير ديال سميتو الانترنت هذوك لي سيت ويب. سيت ويب راه الفيسبوك مثلا يعني شي سويت ملي تدخل من البيسي راه تستعمل لي باز دوني ملي تدخل البورطابل راه كاين الباز دوني هي اللي تستوكي دوك لي زانفورماسيون كاملين ديالك. Donc, les données de la base de données sont décrites hors des programmes, dans la base elle-même. Donc, les données de la base sont décrites hors des programmes, dans la base elle-même. Je vais ici donc la différence. Il a besoin de la différence entre les fichiers. Donc, les données des fichiers sont décrites par les programmes. Le programme où c'est quoi les données اللي غيكونوا في الفيشي اوكي. مي بالنسبه للباز دوني راه تقدر الباز دوني هي اللي تحدد لك كومون سميتو كومون هذاك الاخر هذاك البروغرام ديالك كومون il va être construit مثلا. دونك باسكو في واحد الباز دوني دابا تنحطوا فيها لي دوني هذوك لي دوني ils sont décrites dans la base elle-même. La base elle-même هي اللي تدير لا ديسكريبسيون كما غنكتشفوا في هذا لو موديل. دونك تدير لي دوني ديالك هذوك لي دوني راهي سون انديبوندون دي بروغرام. دونك حيت لو بروغرام ممكن تبدل لو ستركتور ديالو ممكن تبدل لو فيو ديالو وهو تيبقى توجور دونك تيبقى توجور انديبوندون دي باز دو دوني. باز دوني تبقى كما هي ما تنبدلوهاش مي سميتو كما تشوفوا دابا ان اكزامبل سي فيسبوك مثلا ملي تتمشي تخدم في البيسي راه الفورما ديال فيسبوك راه ماشي بحال في البورطابل. دونك تتخدم راه لي ميم زانفورماسيون هذوك لي كومونتير تيبقاو كيما هما. دونك حيت الباز دوني بوحدها ولا ابليكاسيون بوحدو ولا البروغرام بوحدو ملي تمشي عاوتاني للبورطابل راه غتلقى نيت لي ميم زانفورماسيون مي ديك الشكل ديالو راه تيختلف. دونك هنا تنقولوا البروغرام دونك les données sont décrites dans la base elle-même et hors des programmes. Voilà, c'est ça. Donc, je pense que le vidéo c'est déjà trop long. Donc, on se verra dans la deuxième vidéo, Inch'Allah. Donc,